آرام نال، آرام نال، پاݨی تاری وی۔ بڑا HD۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے ویور خیر خیریت نال ہوسن۔ ویور، میں محمد مرتضیٰ، میرے چینل سرائیکی ولاگ سپورٹ کریسو۔ میرے چینل کوں سبسکرائب نہیں کریندے پئے تے ویوز نہیں بݨدے یار، مہربانی کیتی کرو، اساں محنت کر کے ویڈیو بݨیندے، سبسکرائب کرو، ویوز مارا کرو۔ تے اڄ تہاکوں مزیدار ولاگ ݙکھیندے پئے، ڄلدے پئے بیٹ، تے بیٹ دا ماحول تہاکوں ݙکھیندے پئے، بڑا ہی زبردست دریائے سندھ دا ماحول تہاکوں ݙکھیسوں۔ ساݙے نال رہسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ ݙیکھو ویور، اساں ریڈی تھی ڳئے، ساݙی پنجارو ریڈی تھی ڳئی، غفار خان، سفیر خان۔ غفار خان کتھاں ویندے پئے ہیں؟ اڄ بیٹ کوں غفار خان چکر لڳدا پئے، غفار تاں بیٹ وچ مندریا پئے۔ ݙیکھو جی، اساں ہݨ ڈھاݨے والے پل تے پہنچݨ والے ہیں۔ دریا دا تل تک ݙیکھو، حالے پیا سکیا ہی ویرا، سکیا پئے نا۔ سکیا پئے، سکیا پئے، اٹھے ویلے ویلے دساں تاں 2 سال بعد اڄ تک میں نے پئے۔ روسی مٹی کھیݙا کھڑے آ۔ ݙیکھو جی، اساں وستی سیڑھاں والی پہنچ ڳئے ہیں۔ تے صغیر خان ریڈی کھڑے، چینی گھندا پئے دکان تے، تو او گھنݨ ڳیا کہ غفار خان، کیونکہ اساں اتھاں چاہ پیوݨی ہے۔ چاہ پیسوں پروٹوکول نال، جیویں چاہ بݨیسوں تہاکوں ویڈیو ݙکھیسوں، بڑے ویوراں نال نال رہسو، تہاݙا کمال محبتاں ہوسن، سپورٹ ضرور کریسو۔ ہݨ تے ݙیکھو نویں فنکشن نال پیٹری لڳی پئی ہے پاݨی ݙیوݨ واسطے۔ نال رہسو، کمال محبتاں ہوسن۔ ݙیکھو وت موٹر سائیکل کریندے پئے ریڈی، چینی آ ونڄے تے چاہ پیندے پئے تے ڄلدے پئے۔ ݙیہدے پئے ہو ویور، اساں ہݨ ریت دے تل اچ ویندے پئے، ݙیکھو سامݨے سارا ریت دا تل ہے، موٹر سائیکل گاڑی نے اوکھی تھی ویندی۔ ہاں، اے ٹرے والے اترے، ہاں، بڑا۔ ݙیکھو یار، اساں ریت دے تل اچ پہنچ ڳئے، دریا سندھ دا ٻہوں ہی وݙا تل ہے۔ ہݨ موٹر سائیکل کوں جھڳیندے پئے تے بعد چس چویندے پئے تہاکوں وی یار۔ جیڑھے جوان موٹر سائیکل کوں چنگوائی ودے۔ راہ ݙیکھو۔ شاباش، شاباش، شاباش۔ دٻی رہ، دٻی رہ۔ دریا ݙیکھو سامݨے، اساں موٹر سائیکل توں جھڳاوݨی ہے۔ شاباش، شاباش۔ ݙٹھے وے، ݙیہدے پئے ہو ریت دا تل وے۔ انہوں ٹٹی ہیر ٻیٹھی وے۔ اے ݙیکھو پاݨی دا سین چیک کرو۔ ہݨ اساں موٹر سائیکل چھڈاوݨے پاݨی دے وچوں۔ کشتہ ہی کھڑے ماشاءاللہ۔ کشتہ ݙیکھو کھڑے دیاں سیہڑ برادر۔ اے پاݨی جھڳیندا پئے موٹر سائیکل۔ اے تیری خیر سو تو تیری خیر۔ کشتے کوں چیک کرو، کشتے دا سین چیک کرو۔ ݙیکھو ویور، اساں ہݨ پہنچ ڳئے ہیں اپݨے کیمپ دے اُتے۔ بھاݨ ساݙا بڑا کھڑے، بڑا ہی پروٹوکول آل، تہاکوں ڄل کے اوندا سین ݙکھیندے پئے، چھوہر پروٹوکول بڑائی پئے۔ سردار، کیویں اندر ماحول ہے تہاݙے بھاݨ شاݨ اچ؟ سردار، HD ماحول ہے، HD ماحول۔ جوان کوں سݨے وے، HD ماحول ہے سائیں۔ ݙیکھو نکے نکے راہ بݨے پئے، ریت دے ݙلدے پئے۔ اچھا، اے حال ݙیسیں غفار خان، اتھاں مٹر جیڑھے تھیندے ہن، دیسی مٹر، بڑے پیارے پیارے مٹر، او ہن کانا؟ نہ، مٹر ہݨ خان کائنی ہو۔ اچھا۔ مٹر مک ڳئے۔ ݙیکھو ویور، اساں پہنچ ڳئے ہیں اپݨے کیمپ دے اُتے، ݙیہدے پئے نال ہن دریا دا کنارہ ہے تے بڑا HD ماحول بݨائی پئن چھوہر اتھاں۔ ݙیکھو بھاݨ بݨائی پئن، بڑا HD۔ انہوں سولر پلیٹاں پئن تھیاں، سوتر ڳیا کھڑے چلاوݨ۔ ہاں، خیر ہم نے چولہے دی سیٹنگ نہیں تھی، میں روہی چولستان ہی بڑی پر چولہے دی سیٹنگ۔ اے ݙیکھو چولہے دی سیٹنگ، ماشاءاللہ، واہ، خیر ہووے۔ اے نلکا بڑا کھڑے، چھپری بڑی کھڑی ہے۔ نویں ڈیزائن دی چھپری بݨی کھڑے، ݙیہدے پئے سو برتناں واسطے چھپری بݨا کھڑی، نال نال نکیاں نکیاں ٹولیاں ہن، نلکا ہے ماشاءاللہ۔ اینوں کیمپ لڳا کھڑے، انوں بھاݨ ہے، ݙیہدے پئے سو ماحول، تو اندر دا ماحول وی چیک کرویندے ہیں۔ انوں سارا لڳا ہویا پیٹر۔ ݙیکھو جی جوان پاݨی پیندا پئے، پاݨی پا کے وت انشاءاللہ بسم اللہ کریندے پئے تے وت سٹارٹ کریندے پئے۔ ݙیکھ موٹر ریڈی ہے۔ مرچا بھی تے ہتھ رکھ۔ ہاں لا۔ پاݨی کوں آندا ݙکھائے وت ہݨ۔ اوئے، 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 چلا، اوئے، کھڑکدا پئے۔ ہاں۔ آئے وے، پاݨی آئے وے۔ نہیں آیا۔ ہاں، ہاں، چلاؤ، چلاؤ، شاباش۔ ہاں۔ ہاں۔ آیا، اے پاݨی آیا، اے پاݨی آئے۔ ݙیکھو یار، اساں ہݨ اپݨے کیمپ وچ پہنچ ڳئے ہیں۔ اتھاں ذرا بھاݨا شاݨا بݨائی پئے، بڑا وی آئی پی ماحول ہے ایندے وچ۔ ݙیکھو ہݨ چاہ پکیندے پئن۔ صغیر عباس چاہ پکیندا ٻیٹھے۔ حال پتریر، او کہیں کوں صلاح کروں تاں چاہ پلیسیں وی سہی یا باپ کلھے پیسیں؟ ݙیکھو ماحول ݙیکھو اتھاں اندر دا، بسترے پئن، بڑا وی آئی پی ماحول ہے، ایچ ڈی ماحول ہے، ویور اتھاں ݙیہدے پئے سو۔ کچے علاقے دا راہوݨ دا مزہ ہی ٻیا ہے۔ بہرحال ݙیکھو جی ماشاءاللہ ساݙی کݨک تیار تھئی کھڑی ہے۔ ہݨ انشاءاللہ مہینے بعد وت انہاں ان چیسوں۔ اینوں ݙیکھو سوتر ودے دیا پاݨی لے دے۔ آ خیراں خیراں۔ اینوں ٻیا ال مجنوں ٻیٹھے وے تے ݙیکھ چاہ دے سوٹے لیندا ٻیٹھے۔ کݨک دے وچ اینوں جنگل ہی وے۔ چاہ دی کو بھانی پئی ہے تاں۔ پاݨی ݙیکھ فیس سروس ہے کرا لائیو چلا۔ اساں ویور وت ڄلدے پئے، ہݨ اساں موٹر سائیکل اپݨی ریڈی کر گھدی، ساݙا پاݨی اڄ تھوڑا جیہا رہ ڳیا، وت میکوں لڳدا سویرے آوݨا پوسی، نہیں تاں ہک ٻیا بندہ آوݨے وت او پاݨی لا کے ویسی۔ ساݙے جوان ݙیکھ اینوں تیار ٻیٹھن تے۔ جوان، پاݨی کتنا رہ ڳئے؟ ترائے کیارے۔ او تیری خیر ہووے، اڄ پاݨی کیوں نہیں ولایا؟ بس ٹائم نہیں بچا، موٹر خراب تھی ڳئی۔ او سئیں، جوان آہدا پئے موٹر خراب تھی ڳئی، پاݨی چھوڑ ڳئے، پاݨی ٻہوں کم کر ڳئے۔ ہݨ ݙیکھو ساݙی موٹر سائیکل کھڑی ہے تاں ریڈی تے وت ایکوں کریندے پئے تیار، تیار کر کے ݙیکھو اپݨی کیمپ شیمپ چوں نکلدے پئے ہیں۔ جوان اپݨے سامان شمان چیندے ودن۔ تے وت ڄلدے پئے انشاءاللہ گھر۔ ٹھیک ہے، ساکوں ݙیسو فی الحال اجازت۔ تہاکوں چھوٹا جیہا سین اڳوں ݙکھیسوں، پاݨی ہے چھوٹا جیہا، وائر توں موٹر سائیکل جڳیندے میں پاݨی چوں۔ ساکوں فی الحال ݙیسو اجازت، ساݙے چینل دے نال نال رہسو، کمال محبتاں ہوسن، فل سپورٹ کریسو۔ اوکے، اللہ حافظ۔